پیشگویی‌یٚ پطرسٚ انکار. بعد از انکی یهودا بیرون بوشو، عیسی بوگفته: الأن انسانٚ پسر جلال پیدا بوکوده و خودا هم در اون جلال پیدا بوکوده. اگر خودا در اون جلال پیدا کوده، پس خودایم اونَ در خودش جلال دهه و اونَ بدونٚ معطلی جلال دهه. عزیزأن، مدتٚ کمی شیمی امرأ ایسم. می دونبال گردیدی، هوطو کی یهودیأنَ بوگفتم، الأنم شمرَ گم کی او جایی کی من شوئون درم، شومأن نتأنیدی بأیید. شمرَ ایتأ حکمٚ جدید فدم و اون انه کی همدیگرَ دوست بدأرید. هوطویی کی من شمرَ دوست دأشتیم، شومأنم بأید همدیگرَ دوست بدأرید. از هه محبتی کی شومأن همدیگرَ کونیدی، همه فهمیدی کی شومأن می شاگردیدی. شمعونٚ پطرس بوگفته: ای سرور، کویه شوئون دری؟ عیسی جواب بده: تو الأن جایی کی من شوئون درم نتأنی می دونبال بأیی، اما بعداً می دونبال أیی. پطرس بوگفته: ای سرور، چره الأن نتأنم تی دونبال بأیم؟ من می جانَ تی رایٚ وستی نهم. عیسی بوگفته: آیا در رایٚ من تی جانَ نیهی؟ آمین، آمین، ترَ گم، قبل از انکی خروس بخوأنه، تو مرَ سه بار انکار کونی.